بالاجا قارا بالیق. ایکینجی بؤلوم. قونشو بالیقلار سسه گلیرلر. بو آرادا قونشو بالیق سسلندی. اوجا سسلر گلمه‌سینه دیللندی: «ائله بیل کی، اوزمک گؤیلو یوخونوز، دانیشیقلا اؤزونوزو یوروروز.» آنا بالیق سؤزو آچیب دانیشدی. ایکی قونشو دویغولاری قاریشدی. «پوزولوبدور ائلین ایشی بو گونلر. اوشاقلار دا یئنی یوخو گؤرورلر. بو بیر قاریش بویلو، گؤرسن نه دئییر؟ ایسته‌ییرم دونیا گؤرم سؤیله‌ییر.» قونشو دئدی: «بیلیجییمیش، بیلمیردیک. باش آشاغی اوشاق دئییر بو، دئییردیک.» قارا بالیق اوزون توتدو قونشویا، بلکه اونو سؤزلری ایله دویورا. «من ایستیرم یالنیز گؤرم دونیانی، گئدم گؤرم گؤللر ایله دریانی. یورولموشام چای ایچینده گزمکدن، یالان یئره اورا بورا اوزمکدن. سئومه‌ییرم سیزلر کیمی دولانام، گؤزو باغلی یاشایاراق قوجالام. ایسته‌میرم یئرسیز بئله سئوینم، قارا گونده یئرله گؤیه دئیینم.» قونشو دئدی: «پاه، آتوولا سؤزه باخ. اوتانماییر اوشاق دا، سن اوزه باخ.» قارا بالیق قونشولارلا دانیشیر. آنا دئدی: «فیکر ائتمیردیم بئله اولا. بالام آزیب، آزدیرانی نئجه اولا؟» بالا بالیق «آزمامیشام» سؤیله‌دی. دئدی: «باخین، آچیق دویغوم سؤز نه‌دیر؟ عقلیم منه بو سؤزلری اؤیره‌دیر. گؤزوم واردیر، یولو منه گؤرسه‌دیر.» قونشو دئدی: «یونجا قوردو ناغیلین.» آنا دئدی: «آلدی بالام عاغیلین.» بالا دئدی: «یولداش ایدی او منه.» آنا دئدی: «یول قویوردو او سنه.» یونجا قوردو یولداش اولماز بالیغا. بالا دئدی: «دوشمن اولار آزدیرا.» سیز اؤلدوردونوز یونجا قوردون، آی آنا. دوز تؤکمه‌یین اوره‌ییمده یارایا. آنا دئدی: «اونوتموسوز سؤزلرین؟ اؤلمه‌لی ایدی، اویمالییدیق گؤزلرین.» بالا دئدی: «بس منی ده اؤلدورون. گوجونوزو گلنلره گؤردورون.» دئییشمکدن سس اوجالدی چای ایچره. جومالاشدی چوخلو بالیق های ایچره. هیرسلنمیشدی بالیقلارین بیر چوخو، آتیردیلار بالا اوسته سؤز اوخو. قوجالاردان بیری دئدی: «اؤلدورون.» بیریسی ده: «قولاقلارین بوردورون.» آنا دئدی: «چکیلین بیر قیراغا، قویمام دوشسون بالام اله ایاغا.» بیری دئدی: «پیس تربیه گؤروبدور، بئله ایشین کؤتگی ده اؤلومدور.» قونشو دئدی: «اوتانیرام قونشوزام. بو سؤزلری ائشیتمیشم، سولموشام.» بیر آیریسی سسین سالدی باشینا: «گؤندریلسین یونجا قوردون یانینا.» یورودولر بالا بالیق اوستونه. آنا چالدی باشی، گؤزو اوزونه. آی وای، بالام اؤلدو، گلین هاییما، هانسی کولو من اله‌ییم باشیما؟ بالا بالیق یولداشلاری قاچدیلار. بالا بالیق چئوره‌سینی آلدیلار. بالا بالیق دئدی: «آنا، آغلاما، اوره‌یینی مندن اؤترو داغلاما. آغلاسان دا اؤزگونوزه آغلا سن، اوره‌یینی اؤزونوزه داغلا سن.» بالیقلارین بیری بیردن قیشقیردی. گؤزون یوموب آغزین آچدی، چیغیردی: «بیر قاریشدیر، بویونا باخ قودوغون. یامان دئییر، گؤرورسونوز اویونون؟» ایکینجیسی دئدی: «گئتمه، آزارسان، بو ایشیندن یازیق، پشمان اولارسان. دا قویماریق بیر ده چایا قاییتسان. پیس یاخشینی، اوشاق، سونرا قانیرسان.» اوچونجوسو دئدی: «بو ایش هوسدیر. قولاق وئرمز، قولاق وئرمز، دانیشدیغینیز عبثدیر.» دؤردونجوسو دئدی: «چایی نه ائدیر؟ آیری یئردن هانی کیمسه گلیبدیر.» بیری دئدی: «عقلینه سال ایشینی، دوشوننسن، وورما داشا دیشینی. ائله دونیا بورادیر کی گؤرورسن. چای ایچینده ان بویونا اوزورسن.» بیری دئدی: «اوز گؤزوموز اؤرگشیب، آیریلیقدا کیمسه اوزو گولمه‌ییب.» آنا دئدی: «گئتمه، گئتمه اوغول، رحم ائله. بو داشلاری اتگیندن تؤک یئره.» بالا بالیق قوتارمادان ایشینی، قیجیتمیشدی گئتمگینه دیشینی. یولداشلاری یولا سالدی، قاییتدی. یولداشلاردان سئوگی ایله آیریلدی. دئدی: «منی اونوتمایین، یولداشلار. گؤروشمه‌سک، حلال ائدین، قارداشلار.» «سنی نئجه اونوداریق دوغرودان؟ اویاتمیسان، اویاتمیسان بیزلری سن یوخودان. اؤیرتمیسن چوخ سؤزو سن بیزلره. گؤروشریک، بیلن ایگید، بیر کره.»